سلام قومای محترم، امید مونم که تمام شمو جور سلامت استین. مو امروز کسته یک تاریخ ساز روز د بین کویټه، منی پی ټی وی کویټه کسته تیر کدی. تازه کسته وعده آزرگی، یعنی وخت آزرگی کسته برنامه شی افتتاح شد، وزیر اعظم هم آمد افتتاح کدد. یقینا روز خوشی استه. یک خو که مو دیدی که هنرمندای مو از طرف منی ټی وی بایه از برنامه کنه، اسپورتسمینای مو بایه، امی رقم کسته هر شعبه زندگی مو کسته نمایندگی شی منی ټی وی باشد. دیگه امروز خواب کسته تکمیل شده. ما تمام قوم را مبارک باد میدم، تمام دوستا را، و توقع مونم که بلده کامیابی ازی برنامه کسته تمام قوما کسته، تمام ریزه کټی از مو کسته باید کار کنیم تا که مو بتنیم نشو داده بتنیم که مو کسته برنامه را کسته بسیار در خوبصورت انداز کسته پیش ببریم. ما توقع مونم از تمام قوما که ای روز را کسته اونا سلیبریټ هم کنه به اصطلاح انگریزی و د آینده کسته قنجقه سرپرستیگری برنامه آزرگی کسته که د بین پی ټی وی استه اونا کمک کنه. باید تا تمام مو یک جای شده بخیری برنامه را پیش ببریم. جور باشین، تشکر.